اسان کي حق ڏيو اسان کي پنهنجو حق ڏيو اسان کي پنهنجو حق ڏيو مهرباني ڪري اسان سان انصاف ڪيو اسان کي حق ڏيو. السلام عليڪم ناظرين آئون آهيان جمعو جڳاڙي آئون هينئر الائي ڪهڙي روڊ تي بيٺو آهيان هتي ڪجهه ماڻهن جي هٿن ۾ پلي ڪارڊ آهن ڪجهه بينر آهن اهي کڻي هتان جيڪو آهي روڊ تان گذرن پيا مارچ ۾ آهن هي ۽ مارچ ڪري رهيا آهن اچو ته هن کان پڇون ٿا جو ڇا مسئلو آهي ۽ هي جيڪو آهي سو روڊ تان پيادل ڇو پيا اچن السلام عليڪم وعليڪم السلام نالو ڇا آهي سائين ولڻ اچا ادا ولڻ هي توهان اسلام آباد تائين جيڪو آهي سو پيادل لانگ مارچ پيا ڪيو ۽ نئون پاڪستان لکيو پيا ڇا ڇا مطالبو آهي توهان جو ۽ ڪٿان کان نڪتا آهيو ڪيڏانهن پيا وڃو بابا اسين هينئر وڃون پيا اسلام آباد ها سينيٽ ۾ حصو وٺڻ سينيٽ جي ٽڪيٽ اچا ها ڪنهن جي لاء ٿو وٺين ماسي لاء اچا هي تنهنجي ماسي آ ها ماسي ماسي اچا هن اڳي مهل اليڪشن ۾ ڪڏهن بيٺي آ اڳ ۾ ڪٿي بيٺي هن ڀيري ٿي بيهي بنا ٽڪيٽ اچا ها السلام عليڪم ماسي. وعليڪم السلام. ماسي نالو ڇا آهي؟ منهنجو وڏي ناز نالو ادا. اڇا ماسي تو ڪيئن شوق ٿيو آ سينيٽ جي ٽڪيٽ تو کپي. پهرين الاهي شوق هو مان حصو وٺان پر هينئر مونکي موقعو مليو آهي انشاء الله مان حصو وٺندس. اڇا ڪنهن کان ڪهڙي پارٽي کان ٽڪيٽ وٺندين سينيٽ جي؟ عمران خان کي مان اپيل ٿي ڪيان مونکي سينيٽائز جي ٽڪيٽ کپي. اڇا ڪهڙي ٽڪيٽ کپي؟ سينيٽائز جي ٽڪيٽ کپي ادا مونکي. سينيٽ جي اڙي سينيٽ جي چونڊ ڪبي يار. ڇا جي ٽڪيٽ کپي؟ سينيٽائيزر جي کپي مونکي. ۽ پاڻ ۾ ته ٺهو توهان کي ٽڪيٽ کپي اڙي سينيٽ جي. نه مونکي سينيٽائيزر جي کپي منهنجي شروع کان وٺي سينيٽائيزر ۾ شوق هو اڇا مان سينيٽائيزر جي ٽڪيٽ کي ڪهڙي پارٽي کان ٿي گهرين؟ عمران خان کان ٿي گهران مان. اڇا سينيٽر ٿي چونڊجي ويندينء جي ها. پوء ڪهڙي عوام کي سهولتون ڏيندينء ڇا متا ڇا ڪندينء عوام جي لاء؟ سڀ ڪجهه ڪندم عوام کي الاهي سهولتون ڏيندم عوام جون پريشانيون ختم ڪندس عوام کي هر سهولت مان ڏيندس انشاء الله. پيٽرول سستو ڪندينء؟ پيٽرول سستو ڪندس هر شيء سستي ڪندس مان. اسان کي هٿ وجهڻ ڏين ڪنهن شيء ۾. اڇا هيء جي ڀلا تواري ماسي سينيٽائيزر جي ٽڪيٽ ملي وڃيس ته پوء هي سينيٽر چونڊجي وڃي پوء توکي ڪا توکي ڇا ڏيندي؟ بابا گڏجي کائينداسون ٻيا به کائين پيا ساري ڏوهه ڪيو ڇا. ڀلا جيڪي اڳ ۾ هينئر جيڪي مارچ ۾ سينيٽر لهندا وري ٻيا هاڻي نوان چڙهن پيا جنهن جي لاء توهان جي وڏي ماسي جيڪا احتجاج پئي ڪري توهان لانگ مارچ ڪيو پيا اڳين ته جيڪي سينيٽر چونڊيل انهن ته ڪجهه به ڪونه ڪيو آهي پوء وڏي تون ڇا ڪندينء؟ مان سڀ ڪجهه ڪنديس انشاء الله هر سهولت عوام کي ڏينديس نه نه مان ڪجهه ڪونه عوام کي سڀ سهولت ڏينديس عوام جون پريشانيون دور ڪنديس انشاء الله. گهڻن ڏينهن ۾ توهان اسلام آباد پهچندؤ؟ اها ته خبر ڪونهي اسان نڪتا آهيون پيدل هاڻ جڏهن پهچون اسلام آباد انشاء الله ڪوشش لڳي پئي آهي اسان ڪل تاڻي پهچي وينداسون. جيڪڏهن عمران خان توهان کي ٽڪيٽ نه ڏي سينيٽائيزر جي سينيٽ جي ته پوء توهان ڇا ڪندؤ؟ اسان اتي دانهون ڪوڪون ڪنداسون اسان پنهنجو حصو وٺنداسون عمران خان کان اسان کي سينيٽائيزر جي ٽڪيٽ لازمي کپي ڪيئن به ڪري وٺنداسون اسان. لانگ مارچ ڪري هتان وڃو پيا پيادل مارچ به ڪري وڃو پيا جيڪڏهن عمران خان توهان کي سينيٽ جي ٽڪيٽ نه ڏي ۽ توهان کي واپس ڪري ۽ وري عمران خان توهان جي سامهون اچي وڃي پوء توهان ان کي ڇا چوندا؟ پوء مان عمران خان کي پنهنجي گهر واري جيڪي اٿس جيڪي ڇڏي ويون اٿس انهن جا قسم ڏينديمانس ته انشاء الله مون کي ڏيندو اميد ڪيون مان. اڇا توهان جي ماسي کي جيڪڏهن عمران خان ٽڪيٽ نه ڏي واپسي ڪري ته عمران خان توهان جي سامهون اچي وڃي پوء توهان ڇا ڪندا توهان جي سچوئيشن ڪيئن هوندي معنيٰ اتي توهان ڇا چوندا عمران خان کي سامهون توهان گڏجي وڃي ته. ڇا چونداسون چيو بابا حصو ڏي اسان کي سينيٽ ۾. ها جي نه ڏنئي ماسي کي ٽڪيٽ ته پوء. نه ڏيندو ته پوء وري هو جي ويٺو آ اڙي هو جي ويٺو آ وري اسان جو يار شيخ رشيد ان ڇا چوندس ته. ان جو واسطو وجهندوسانس. پوء مڃيندو. ها بابا انهي جي ته هر شي هلي ٻڌ ٻڌي ٿو نه يار. شيخ رشيد ته ڇڙو آ. شيخ بابا انهي جي وڏي پهچ آ وڏي. اڇا ماسي جيڪڏهن ڇڙن تي ڳالهه اچي وئي جيڪڏهن توهان سينيٽ ۾ چونڊجي وڃو اتي ويهو وڃي سينيٽ ۾ پوء توهان ڇڙن جي لاء ڪجهه ڪندا؟ انشاء الله مان ڇڙن لاء هر سهولتون ڪندس انهن جون شاديون ڪرائيندس انهن جون خوشيون ڏسندس انشاء الله. اڇا لاڏا پاڻ ڳائيندين؟ ها انشاء الله انهن جا سهرا مان پاڻ چوندس. اڇا ناظرين اي اسان کان هڪڙو نوجوان ۽ ان جي جيڪا ماسي ان جو نالو وڏي ناز هو هنن جو چوڻ هو ته اسان جيڪو سو پيادل مارچ ٿا ڪيون پيا اسلام آباد ۾ مارچ ۾ جيڪا سينيٽ جي اليڪشن ٿئي پئي انهن ۾ هنن جو چوڻ آهي ته اسان جي جيڪا ماسي آهي ان کي سياست سان تمام گهڻو لڳ آهي هنن عمران خان وزيراعظم کان مطالبو ڪيو آهي ته مهرباني ڪري هن جي جيڪا ماسي آهي وڏي ناز انهي کي سينيٽ جي ٽڪيٽ ڏني وڃي. ته آئون سينيٽ ۾ چونڊجي سينيٽ ۾ ويهي پاڪستان جي اندر جيڪي به ڇڙا رهن ٿا انهن سڀني جون آئون شاديون ڪرائيندس. ڪئميرا مين الائي ڪنهن سان گڏ جمعو جوڳاڙي، نوابشاهه، سڪرنڊ.